چند significant figure را یا پیست به کار بینید همین ما یکی زیادتر کار بینه significant figure را مثلا هیچ بیدت سیاه سه significant figure را هره تو چهارا هره دیپتر انجام میدن نزدیکی راستی بیدن اگر یکی زیادتر بچی و با اوت این راشنالان بر وقتی پای و رنگی دو وقت کتوان شما را حل گیب حاسی به کتبایوات دوان دانی آنت لکدان که مثلا تا پای هی لکدانی رنگی دو اوت هنه که تب حاسیبه چه که دیپتر انجام میدن نزدیکی راستی بیدن شتش دستی همون نزدیکی و لکدان که همین دم اوت هنه حاسیبه بخوا حل کرد چه داره نکمه بسیاره که هی رنگی سه نقصه رنگی دو سر پای اندی را بیم چند شواز که حل کن کدی کیش پتر انجامی نزدیکی راستی بیدن هکه بگو به مهبی ابی تمسی significant هره اب حاسیبه چه که مثلا بیشه رنگی سه نقصه رنگی دو بشی پای هکه حاسیبه دو ما گوتی بمیسین رنگی سه نقصه رنگی دو سر پای در که بی 0.1011 هکه بی تمسی significant figure هره سه significant figures بلی صفره اول صفره بیشی ای دو سی اول سیاه چون ای دو سی اول از چون مبینه من جماره خواه نویسی اول باشه اف انجام نه هکم سحکه شوازه کدی هکه ویگو وی بیشی رنگی سی چه داشته 1.732 جیب چت او رنگی دو چه داشته 1.414 اول سحکه سه significant figure سه decimal place هم نویسید اول سه decimal place بشتی فوریزین عنی سه جمعه از چون و پای چه داشته هکه تب بیشی 3.14 ویدی بیشی از 3 پوینت چه مثلا 3 پوینت بشتی فوریزین بیشی 3.42 اول 3 پوینت چون هکته حسوجی حکی که سه جمعه بچی ده انجامته تقریبا هر نزدیکی راستی بیت ایت حاسیبه چیکی یعنی سعیم سه دیسمال پلیس اچو سه جمعه بشتی فوریزه و هر کی انجامه و چی حل کرد هر تقریبا نزدیکی راستی در کنه یعنی اوش درسته که سه و چهار significant تسه و چهار دیسمال پلیس ها بچین اول سعی سه دیسمال پلیس اچوم انجامی من نزدیکی یه راستی بود هکه از بیم دد دیسمال پلیس ها بچن بوه مثلا بجم رنگی سه انجامی چنده 1.73 انشی بچید و رنگی دو چنده 1.41 و پای چنده 3.14 هکه از حسن حل کن کود بس دد دیسمال پلیس ها بچم دو شما را پشتی فوریزی بچم دی انجامی در که 0.10 0.10 دی ویشوی در که و اگر سه دیسمال پلیس بچم دیوید 1 2 3 دیار بیتراند او دیوید 0.102 وقتی که بوی 102 و ملویلی حاسیبه چی کرد اف انجامه در کرد ما اول سه دیسمال پلیس چم اول در کرد با اگر اتکتر چم ده دیسمال پلیس بچم کدوم ما را پشتی فوریزه دی انجامه که دی در کبیتون که اف انجامه نه درسته نیکه اگر ویس اکنی دیسمال پلیس ها در نموناز اکسرسایز ها سر دیسمال پلیس ها دیسمال پلیس ما گود او جمعه تینه هجمارتش پشتی فوریزه یعنی پشتی فوریزه تینه هجمارتن که دیسمال پلیس ها و آج بیلی و دیسمال پلیس ها وجود سحکه که چنش دادویم مثلا دو دیسمال پلیس ها گوتی مهره وقتی گوتی من دو دیسمال پلیس ها هره از پشتی فوریزه دو اختیار کم او 1 2 معنی بو 5 و 6 دیم سحکه می که کیش کشوان انجام درسته او ها دیوان خواهید نویسین همی بعد سحکه پشتی فوریزه دشماره او 1 2 5 و 6 دیرند آبید اوش دی که دادین معنی دی بید 5 و 7 پشتی فوریزه کیشوان او جماره های و پوینت 5 و 7 سحکه اوانی بس جماره اولی و چکیلی 1200 او نه او دی 1234 پوینت و 569
گو اوه شیست و هفته چون بو شیست و نه اوه سه دیسمال پلیس ها چوی گو نه اوه و هکت سحکه یاد بنده دو دیسمال پلیس ها چوی بس راند آب نگره بس یا چوله سحکه دو دیسمال پلیس ها ادی دیسمال پلیس ها و راند آبش که دی معنا انجام می چوله لازمه درست بی اوه جا بون اوه هنه یا اولی دی significant figure بو چوی و نه او بتشتبو وی طلب کدیش ما دي small place معناته معناته ديش مورد بشتي فوريزي هكا تساكي في أفا ديش مورد بيشو فوري همون تسبيكي شوي كوافا بيدو significant figure كنا تو خوزيوية وش وي طلب كدي ويتبدو تساكي سيد دي small place شوي أي بخوا قوتي من دي small place هذا ويا سياكا ساكي راند آب نکره نه درسته راستا پینجو ششه ده فوریزه نه پشتی ده شماره پشتی فوریزه بس لازم راند آب کر با حتی او درست ببا بس یا چاره انجام درسته اول بسیار قدیمه های 34.15401 میتونه 4 دیسمال پلیس هاده 4 شماره پشتی فوریزه دیسمال پلیس معنی دیسمال پوینت شماره پشتی فوریزه مخواهی تشتی بارزانه اول فوریزه پشتی وی 4 شماره 1 2 3 4 معنی 15 34.15 و دیسا که هوالای دیگه داده یونه اول که شپینجی کمتره ایکی نو داده معنی همه دی بید 15 تیم سحکه میکیش انجام درسته سو اول دیسمال پلیس ها چوی اول هنی سیو یا چوی اول هنی چورا چوی راسته و راند آب جینه هر درسته اول هنی دوا چوی دوا چوی و کلی بیجی معنی اول راند آب کلی بو ایک significant figure یعنی درست یا سیه اول انجام میجی گل بو 4 دیسمال پلیس ها هره اول همه گل دوا چوی اول دی سیو چوی کنه اول بنیجی دو دیسمال پوینت ها چوی و راند آب پایین ها درسته بس یا سیه انجام درسته که راند آب نابید و دی بید او هر بسیار نکردی مثلا بیتم ایک دیسمال پلیسه هره بو ویژن موره ایک دیسمال پلیسه ایک جمعه پشتی فوریزه اوه ایک چاره دیسا که دیراند آبی 4 دیگه داده یا نه 4 ایکی نو داده دی هر می دوال کامانو دی بی 3.4 اوه 3.5 یا راند آب کلی کو امنا محتاج راند آبی نه یا خلطه اوه دی 3 کو چه دیسمال پلیس نه چه اما ایک significant figure یا چوی اوه دی 3.4 کو راستا 3.4 انجامی ما یا دی 3.0 کو اوجی که خلطه نه درسته معنی انجام درست یا سیه کو اوه انجامی در کت یا سیه یا درست في بسيولوجي وقلت ما سي ديسمال بوينت هذا ديسمال بليس اون ديسمال بوينت هذيك قلت ما سيو هذا ازي اجمل بشتي فوري سيو بلا صفر بيت بو ديسمال بليس تاع تشيكينغي نو لاي صفر بس سيغنيفيكانت فيجر لازم هنا صفر بيت لاس بيكي دي صحكي هذا اي دو سي اي بحسب الصفر هذه ايكي تشوردات في اون نا تشوراند اوبنينا نو داتي معناها ودي بي 0.000 دي صحكي ميكيش كو درسته افها ايو درسته افو دي يو تشو سي فوريزو بشتي صفراجي سي جمورة بشتي صفرا معناها صفر خلاص يو بدي ايك دو سي افو خالد انا افش شش significant figure روی چوی اوادی هک سحکه یا راند آب کلی کو خالد راند آب نابید و اوادی چی 4 significant figure رو چوی بحث یو گوتی 0.004 و اوی راند آب کلی کو اوش که خالد 4 چوی مبخواسه دیون معنی اولی یو درسته سه دیسمال پلیسا کو اوه سه جمعه پشتی فوریزه ایک دو سه او اولی انجام درست بود هنده نمونه سر significant figure اکم بید هنده نمونه سر حلکه
significant figure وقت اولی ما گویی دست بیکو جمورا رخی چپی بس نصفر بدي حساب کی دیگه و significant figure حساب مودم نصفره تشوله پوینتی نینه او بودیسمو پلیس هم سکه پشتی پوینتی بس significant figure دست چپی جمورا اولی بس نصفر بید حسابه دیگه او هنه بو جموری همیه یو گویی دو significant figure رو هره از سحکه می جمورا اولی نصفره نه همه دی اج بیرم ایک دو بحث ایک دو دی سحکه می پشتی راند آبه اونه نه همه دی بیشم ایک دي بيت إيك دو وأفي دي بين صفر معناه دي بيت هزار ودصات وأفا همي صفران قيمة قلنا هما دي بيت هزار ودصات معناه أفا أنجام درسته أفا دي يوتشي ديسمال بليسو من علاقات بيننا أفا ديسمال بليسو شو يكون ما يقولي ده significant figure أنا درسته أفا جيرانت أب كذي ودس بجمهورة بشتي فوريزي شو يكون ده significant figure ده ديسمال بليس بو أبغى دو significant figure شماتفي انجام درس یا ایکیه ویب سیارتی اکن سحکینی و انجام ما گفت با ایک significant figure هره بسیار چاره که بیشتر من سه significant figure هره معنی سه جموره هره گودی سحکه جموره رخی چپی بس نه صفر کن سحکه صفر انت صفر حساب نکه دی چی جموره حداد که جمورهش نده حساب که اول جموره ای دو سی معنی 450 نه 450 نه سحکه درانت آبه و نه اغانت آبه دیوه ایکی ده دی ده دی صفر ایک ده دی بیشش معنی دی 406 0.000 406 کیش که وان اوه هنی نه اوه سه دیسمال پلیس رو چوی اوه دی هکه سحکه سه راست سه significant figure رو چوی بس راند آب نکره اوه هنی و راند آب کلی و بیشش معنی اوه انجامی درسته یا سیه اوه یا سیه ما گفت انجامی درسته اوه جه هنده اکسرسایسن هین بخوا حل کن مثلا قلت ده ديسمال بليس هذا بوفيج مالي و 4 significant figure ده ديسمال بليس چی و پیش نیگه 4 significant figure اوا هنیجی 4 ديسمال بليس ده چی و 6 significant figure اوا دی 3 ديسمال پوینت چی ديسمال بليس چی و 4 significant figure اوا دی هر واسان دی بجی 4 ديسمال بليس and the significant figure یا ایجی که صحیح ویژه مالی بودی سه دیسمال پلیس هره و 4 significant figure و آخری جی یک دیسمال پلیس هره و 2 significant figure اول جی اکسرسایز بود و بتر تیپ که هم بودی